اسلام عليڪم دوستو دوستو اڄ هڪڙي مزيدار آکاڻي کڻي اوهان جي خدمت ۾ حاضر ٿيو آهيان اميد ته هي آکاڻي توهان کي ضرور به پسند ايندي ۽ اڄوڪي آکاڻي آهي ڪڇون ۽ وڇونء جي ياراڻي بابت ان جي سنگت بابت سو ڳالهه ڪندا آهن ته هڪ ڪڇون ۽ هڪ وڇون جي پاڻت ۾ ڏاڍي گهاٽي ياري هوندي هئي هڪ ڀيري ٻئي ڄڻا گڏجي سفر تي نڪتا. رستي ۾ هڪ ندي آئي. وڇونء نديء کي ڏسي ڪري ڏاڍو ملول ٿيو ۽ ڪڇونء کي چيائين ته يار! تون ته تري نڪري ويندين، مان ڪيئن پار ڪندس؟ تنهن تي ڪڇونء چيو ته تون گهٻراء نه، آئون جو آهيان، تون منهنجي پٺيء تي ويهي رهه. توکي ندي پار ڪرائڻ منهنجو ڪم آهي. سو وڇون ڪڇونء جي پٺيء تي چڙهي ويهي رهيو. ڪڇون هن کي کڻي پاڻيء ۾ لهي پيو ۽ ترڻ لڳو. جڏهن وچ نديء تي پهتو ته هن کي محسوس ٿيو ته سندس پٺيء تي ڪو ڏنگ پيو هڻي. ڪڇونء وڇونء کان پڇيو ته تون هي ڇا پيو ڪرين؟ وڇونء چيو يار ائين مڙئي ٿورو تنهنجي پٺيء تي پنهنجي ڏنگ کي آزمايان پيو. ڪڇونء چيو واهه ڙي واهه! مان توکي ندي پار ڪرائڻ جا جتن پيو ڪريان ۽ تون وري ان احسان جو بدلو اهو پيو ڏين ته ڏنگين ٿو. هونء ته منهنجي پٺي نهايت پڪي ۽ پختي ۽ مضبوط آهي، ان تي تنهنجي ڏنگ جو ڪو اثر ڪونه ٿيندو. پر مون کي ارمان آهي ته تون دوست ٿي ڪري مون کي ڏنگين ٿو. وڇونء چيو يار ڇا ڪريان، مان پنهنجي فطرت کان مجبور آهيان. دوست هجي يا دشمن، مان ڪنهن کي به ڏنگ هڻڻ کان سواء رهي نٿو سگهان. تنهن تي ڪڇونء دل ۾ چيو ته دانائن وڏي ڪم جي ڳالهه ڪئي آهي ته بدخصلتن واري سان چڱو سلوڪ نه ڪرڻ گهرجي. ڪڇونء هڪدم اهڙي ته ٽٻي هنئي جو هن جي پٺيء تان وڇون ڪري ڪن ۾ ڦاسي پيو. وڇونء دانهون ڪندي چيو ته اي منهنجا دوست! تون ٽٻي هڻڻ وقت اهو به نه سوچيو ته تنهنجي پٺيء تي هڪ دوست سوار آهي. تنهن تي ڪڇونء چيو، يار ڇا ڪريان؟ مان به پنهنجي عادت کان مجبور آهيان. ٽٻي هڻڻ منهنجي به عادت آهي. سو دوستو! اڳلو ماڻهو توهان سان جهڙو به ورتاء ڪري ۽ توهان به ان سان اوهڙو ئي سلوڪ ڪيو ته بهتر آ. هونء به بدخصلتن جي ياريء مان ڪو فائدو ڪونه ٿيندو آهي. سو دوستو اڄوڪي هيء ڪهاڻي توهان کي يقينن پسند آئي هوندي اگر پسند آئي ته پنهنجي خوبصورت راء کان ضرور آگاهه ڪندا. وڏي مهرباني. وڏا وڙ. لک.